کورٹ ءَ زور آوار جنی ءِ ہلاف ءَ کیسے گوشدارگ۔ کیس چیف جسٹس قاضی فائز عیسیٰ ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ گوشداشتہ۔ سینئر وکیل اعتزاز حسن ءَ ہوار بازیں مردماں پہ زور آوار جنی ءِ ہلاف ءَ درخواست جم داتہ۔ چیف جسٹس ءَ جست کتگ کہ سپریم کورٹ پارلیمنٹ ءَ قانون سازی ءِ فرمان دات کت کنت؟ ما سرپد بئیں کہ ہمک ادارہ وتی سیمسرانی تہا کار بہ کنت۔ بیگواہیں مردمانی کیس باز ارزشت داریت۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ، بلوچ سلاہ بندیں گل ملک پروشگ ءِ گپ ءَ کنگ ءَ انت، 98 درسد بلوچ مئے ہمراہ انت۔ پاکستان ریاست ءِ جنگ ءَ کنگ ءَ انت۔ اگاں اے سرپد باں کوش جائز انت، گڑا قانون جوڑ بہ کناں۔ باز وشی ءِ گپ انت کہ پنجاب ءِ مردم گوں بلوچستان ءِ مردماں ہمگرنچ انت ءُ آہاں گوں بلوچاں ہمدردی انت۔ جماعت اسلامی سینیٹر مشتاق احمد ءَ گوشتگ، چیف جسٹس بلوچستان ءِ جیڑہ ءِ نوٹس ءَ بزوریت، بلوچستان ءَ ڈیتھ اسکواڈ ہلاس کنگ بہ باں، اسلام آباد ءَ بلوچ جنگ بوتگ انت۔ اے مزنیں ریاستی ناشرکاری یے، سرکار بلوچ لانگ مارچ ءَ ہواریں مردماں چہ پہلی بہ لوٹیت۔ نیشنل پارٹی ءِ راہشون طاہر بزنجو ءَ گوشتگ، بلوچستان ءَ بیگواہیں مردمانی جیڑہ یک مزنیں جیڑہ یے، اے تیوگیں ملک ءِ جیڑہ جوڑ بوتگ۔ باید انت اے جیڑہ مدامی گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ بلوچستان ءَ گار ءُ بیگواہیں بوتگیں مردمانی جیڑہ پہ دائمی گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ کراچی ءِ دمگ میمن گوٹھ ءُ جنجال گوٹھ ءَ تیرگواری ءَ دو مردم کشگ بوتگ۔ کرنگی صنعتی ایریا ءَ ڈونگی ءِ کوشش بے سوب کنگ ءُ ٹپی بوتگیں ڈونگ دزگیر کنگ بوتگ انت۔ میمن گوٹھ ءَ گامیشانی مالک بیران بوتگ، آئی ءِ پجار عبدالکریم ءِ نام ءَ بوتگ۔ سپر ہائی وے ءَ جنجال گوٹھ ءَ 30 سالیں مردمے کشگ بوتگ، آ صوابی ءَ چہ کراچی ءَ اتکگ۔ سندھ ہائی کورٹ ءَ گوشتگ، سندھ پولیس ءِ مول ءُ مراد ایوک ءَ حلیم عادل شیخ ءِ بندیگ کنگ انت۔ پی ٹی I ءِ راہشون حلیم عادل شیخ ءِ ہلاف ءَ درج کتگیں مقدمہانی تفصیل دئیگ ءِ کیس گوشدارگ بوتگ۔ سندھ ہائی کورٹ ءَ حلیم عادل شیخ ءِ چک ءِ نیمگ ءَ جم داتگیں درخواست گوشداشتگ۔ جے یو آئی کے ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ، ما سرپد نہ بیں کہ گچین کاری بوت کناں۔ اگاں گچین کاری چندے روچ ءِ واستہ معطل دارگ بہ باں، باقی نہ۔ الیکشن کمیشن ءَ مئے درخواست ءِ سرا چار ءُ بچار کنگی انت۔ سرکار جون ءَ بچت دات کت نہ کنت۔ جاپان ءِ صوبہ ہاشیکو ءَ زمین چنڈ ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 30 ءَ سر بوتگ۔ واکدارانی ردا زمین چنڈ ءِ سبب ءَ ہاشیکو ءِ شہر وجیما ءَ گیش مردم بیران بوتگ۔ وجیما ءَ زمین چنڈ ءِ سبب ءَ بازیں لوگ تباہ بوتگ انت۔ سرکاری واکدارانی ردا زمین چنڈ ءِ 50 آفٹر شاک ریکارڈ کنگ بوتگ انت۔ پی ٹی I chairman barrister گوہر ءَ گوشتگ، پی ٹی I ءِ پارٹی ءِ بستار ءِ مائنس کنگ ءِ کوشش کنگ بوگ ءَ انت۔ اگاں مارا بیٹ ءِ نشان دئیگ نہ بوت، گڑا گچین کاری بائیکاٹ کنیں۔ پشاور ہائی کورٹ ءَ نوٹیفکیشن شنگ کنگ ءِ فرمان داتگ، بلے انگت ءَ شنگ نہ بوتگ۔ الیکشن کمیشن ءِ وسیلہ ءَ پی ٹی I ءَ پشت ءَ دور دئیگ بوگ ءَ انت۔ جے یو آئی ایف ءِ سیکرٹری جنرل سینیٹر مولانا عبدالغفور حیدری ءَ گوشتگ، ملک ءَ ایمنی نے، گچین کاریانی واستہ ایمنی ہژدری انت۔ کے پی ءُ بلوچستان ءَ فروری ءَ موسم سارت بیت۔ ما اے گپ ادارہاں گوشتگ کہ منا تھریٹ انت، من بلٹ پروف گاڑی لوٹیت۔ منا گوشگ بوتگ کہ گاڑی وت بزور، من 10 کروڑ کلدار ءِ بلٹ پروف گاڑی کجا چہ زرت کناں؟ مستونگ گیس پریشر ءِ کمی ءِ ہلاف ءَ وکیلاں آمید گس ءَ درخواست جم داتگ۔ درخواست ءَ موقف اختیار کنگ بوتگ کہ گیس کمپنی ءُ کیسکو مہلوک ءَ تنگ کنگ ءَ انت۔ ہمک بل گرگ بیت، بلے مہلوک ءَ گیس ءِ لین ءُ آسراتی دئیگ بوگ ءَ نہ انت۔ سوراب ءَ گیش بوتگیں گران نیادی ءُ بے روزگاری ءِ سبب ءَ ورناہاں ہوار ہمک طبقہ ءِ مردم پریشان ءُ تکانسر انت۔ ہمک روچ گیش بوتگیں گران نیادی ءَ مہلوک جنجالاں گوں دوچار کتگ، چہ ایشی سبب ءَ نیزگاریں مردم دو وہد ءِ نان ءَ محتاج انت۔ صحبت پور ءَ گوستگیں دو روچ ءَ مج ءِ سبب ءُ ترندیں سارتی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ چہ ایشی ءِ سبب ءَ مہلوک ءِ ہمک روچی زند اثرمند اِنت۔ مج ءِ سبب ءَ ٹریفک ءِ روگ ءُ آیگ ہم اثرمند اِنت۔ بارکھان ءَ گوستگیں 15 سال ءَ ہچ دیمروی نہ بوتگ۔ کرپشن ءِ سبب ءَ بارکھان ءِ دمگ یونین کونسل تگڑا درستیں بنکی آسراتیاں زبہر اِنت۔ بارکھان ءَ چہ یونین کونسل تگڑا ءَ روکیں مزن دگ ءِ پل پرشت پروش ءِ آماچ اِنت۔ ایشی نوک کاری ءَ انگت ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ نوکنڈی ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاپ ءَ شٹر ڈاؤن ہڑتال بوتگ۔ سیاسی گلانی نیمگ ءَ ہڑتال ءِ جار جنگ بوتگ۔ راہشوناں گوشتگ، نوکنڈی ءَ کیسکو لوڈ شیڈنگ ءِ نام ءِ سرا مہلوک ءَ تنگ کنگ ءَ اِنت۔ مہلوک 100 درسد بل جم کنت، بلے ایشی ءَ ابید کلاکانی کلاک لین نیست۔ ٹٹہ ءَ 4 ماہ پیسر کشگ بوتگیں کمیسو کاسکیلی ءِ کشندہانی دزگیر نہ کنگ ءِ ہلاپ ءَ آئی ءِ کہول ءِ مردمانی مکلی پریس کلب ءِ دیما پولیس ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں مزن دگ ءِ سرا ننداک جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ، کوش ءَ ہواریں ملزم دزگیر کنگ ءُ سزا دئیگ بہ باں۔ ڈسکہ ءَ سارتی ءِ زور گیش بوتگ، ہمک گورا مج ءِ سبب ءَ ہچ میم نہ بیت۔ مہلوک ءَ سارتی ءَ چہ رکگ ءِ واستہ کوٹ ءُ گرمیں گدے کارمرز کنگ بندات کتگ۔ مج ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ گامگیج نہ زورگ ءِ سبب ءَ دکاندار پریشان اَنت۔